بھی چڑھائی جاتی ہے، لنگر بھی لٹایا جاتا ہے۔ چادر بھی چڑھائی جاتی ہے، لنگر بھی لٹایا جاتا ہے۔ یہ عرس ہے میرے میاں کا، ہر سال منایا جاتا ہے۔ روضہ سجائیں گے، خوشیاں منائیں گے، مولا کے دیوانے جھومیں گے، گائیں گے، دولہا بنے ہیں دیکھو آج ہمارے بھولے میاں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، محلہ قیصر آباد وچ۔ حضرت خواجہ یوسف سرکار المعروف منے میاں سرکار دا 15واں عرس، ماشاءاللہ اڄ تریجھی ݙیہاڑ ہے عرس دی۔ اور اڄ اساں گفتگو کریسوں، کجھ انہاں دے جیڑھے انتظامیہ دے لوگ ہن، جیڑھے کہ لنگر لوگاں کوں کھویندن، انہاں نال وی گفتگو کریسوں۔ اور اوں توں بعد اساں اڄ گفتگو کریسوں جیڑھے مطلب پورے پاکستان توں اتھاں زائرین موجود ہن، سرائیکی، پنجابی، سندھی، ہر زبان دے لوگ اتھاں موجود ہن۔ اگر میں پاکستان دے چارے صوبیاں دی ڳالھ کراں تاں تمام صوبیاں توں لوگ اتھاں موجود ہن۔ ناظرین، اساں انہاں نال گفتگو وی کریسوں اور انہاں دے کول اے وی ڄاݨسوں کہ او کتھوں کتھوں تشریف گھن کے آئن، کتنے عرصے توں جڑت ہے دربار عالیہ دے نال۔ تاں ناظرین، سب توں پہلے تاں میں چاہساں کہ کیونکہ ساݙے پچھوں اے بھائی جان جیڑھے نا ماشاءاللہ لنگر تیار کھڑے کریندن، انہاں نال اساں گفتگو کریسوں، انہاں نال ڄاݨسوں کہ کتھوں تشریف گھن کے آئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کہاں سے آئے ہیں آپ؟ کراچی۔ کراچی سے آئے ہیں۔ کب سے آنے لگے؟ میرے کو 5 سال ہو گئے۔ 5 سال ہو گئے۔ اچھا، یہ بتائیں کہ آپ سے پہلے بھی آپ کی فیملی کے لوگ مزار عالیہ کے مرید سے ہی تھے یا آپ ہوئے ہیں؟ والد صاحب مرید ہیں۔ کیسا محسوس ہوتا ہے یہاں آ کے ڈیوٹی کر کے اور باقی مطلب تمام عرس کے معاملات کو دیکھ کر؟ بالکل، بہت سکون ملتا ہے، اچھا لگتا ہے آنا۔ اور اگر ہم بات کریں دربار عالیہ منے میاں سرکار کی، تو ان کا جو مزار ہے، یہ ایک سرائیکی دھرتی میں ہے، سرائیکی وسیب میں ہے۔ تو جب اس طرف کی کبھی کوئی بات چیت ہوتی ہے یا اس دھرتی کی بات ہوتی ہے کراچی میں بیٹھ کے، تو کیسا محسوس کرتے ہیں؟ بہت اچھا محسوس ہوتا ہے۔ تو آپ وہاں پر بھی یہی کام کرتے ہیں؟ جی، میرا وہاں پہ بھی یہی کام ہے، پکوان سینٹر ہے۔ کون سی جگہ پر؟ اورنگی ٹاؤن 10 نمبر۔ تو یہاں پر جو ڈیوٹی ہوتی ہے، ایک اسپیشل ڈیوٹی ہے؟ جی۔ تو یہاں پر آپ کتنی دیگیں پکاتے ہیں؟ یہاں پہ مشکل سے 6 سے 7 دیگیں۔ 6 سے 7 دیگیں۔ اچھا، اور بھی لوگ ہیں آپ کے ساتھ؟ جی، دو بندے اوپر گئے ہیں۔ دو بندے اور بھی ہیں۔ تو آخر میں مطلب آپ کچھ کہنا چاہیں گے، کیونکہ 15واں عرس مبارک جو ہے وہ ہماری اور آپ کی زندگی میں گزر رہا ہے، اگلے سال پتہ نہیں ہم میں سے کون نہیں ہوگا۔ جی جی، بالکل آنا چاہیے لوگوں کو یہاں پہ۔ تو جی ناظرین، تساں میرے نال جڑے رہسو، ڄلدے ہیں اڳی تے کجھ ٻئے لوکاں نال وی ڳالھ بات کرینے ہیں، تاں انہاں نال وی گفتگو کرینے ہیں۔ تساں رہوݨا ہے میرے نال۔ آؤ ناظرین۔ شادی رچی، یعقوب کے پیارے کی شادی رچی۔ ہمارے یعقوب کے پیارے کی شادی رچی۔ شادی رچی ہے، دھوم مچی ہے۔ شادی رچی ہے، دھوم مچی ہے۔ دولہا بنے ہیں دیکھو آج ہمارے بھولے۔ دولہا بنے ہیں دیکھو آج ہمارے بھولے۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میں موجود ہاں جناب حضرت خواجہ یوسف سرکار المعروف منے میاں سرکار دے لنگر خانے دے اندر اساں موجود ہیں، جتھاں کہ سینکڑاں دی تعداد دے وچ لوگ چار ݙیہاڑے اتھاں لنگر کریندے ہن۔ لیکن ہک ایسی شخصیت ساݙے نال موجود ہن جیڑھے گرمی ہووے، سردی ہووے، آوݨ والے زائرین کوں روٹیاں پکا پکا تے کھویندے ہن۔ انہاں نال اساں ڳالھ کریسوں کہ کتنے عرصے توں تساں اتھاں آندے پئے وے اور کتنی تہاݙی ڈیوٹی ہوندی ہے، کتنے مݨ تساں اتھاں اٹا پکیندے وے اور کیسا محسوس کریندے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، سب توں پہلے اے ݙسیسو تہاݙا ناں کیا ہے؟ محمد اسلم یوسفی۔ اسلم بھائی، اے ݙسیسو کتنے عرصے توں اتھاں تساں آوݨ لڳے وے مزار عالیہ؟ اس مزار سے تقریباً 25 سال ہو گئے۔ 25 سال ہو ڳئے۔ اچھا، تہاݙے توں پہلے وی تہاݙی کوئی فیملی دے لوگ اتھاں آندے ہن یا تہاݙے توں شروع تھیا سلسلہ؟ میرا والد تک انہاں دا ہے۔ جی ہاں، مرید ہے نا، میری پوری فیملی۔ تہاݙی پوری فیملی انہاں دی مرید ہے۔ اچھا، تے تساں کیڑھی جگہ توں تشریف گھن کے آئے؟ آبائی گاؤں تو میرا موضع لوٹھڑ ہے۔ جی ہاں، جتھوں میری پیدائش ہے۔ اور ویسے ہݨ جیڑھا نا کراچی توں۔ کمال والی ڳالھ ہے کہ کراچی رہ کے وی تساں اتنی سوہݨی تے پیاری سرائیکی ٻولیندے ٻیٹھے وے۔ نہیں تو کتنے مݨ اٹا ہے جیڑھا تساں پکا ڳئے؟ اتنا کوئی تعداد نہیں ہے، تقریباً ہے کہ 20 توں 25 مݨ تک مثلاً چلا جانا۔ جی ہاں۔ کتنے ݙینہہ اتھاں لنگر پکدا ہے اور تساں کتنے ݙینہہ پہلے آندے وے عرس؟ اساں 2 دن پہلے آنے ہاں اور 2 دن بعد جانے ہاں۔ یعنی عرس توں ݙو ݙیہاڑے پہلے آندے وے تے عرس توں ݙو ݙیہاڑے بعد اچ ویندے وے، یعنی ساریاں کوں ٹور کے آخر تساں آہدے وے اساں ویندے وے۔ آخر تے، ہاں، آخر تے۔ تے کتنے لوگ ہن جیڑھے تہاݙے نال اتھاں روٹیاں یا اٹا وغیرہ دے تہاݙے نال شامل؟ ساݙے سٹاف دا جیڑھا ہے نا، تقریباً ست افراد ہن، ویسے تاں 10، 12 ہن کھلاݨ پلاݨ نال والے۔ کم کرݨ والے اٹے پر مثلاً ہے کہ بھئی دو ہن، ہک اٹا گندا ہے، پیڑے کردے ہن، ایہ اچھا ہے۔ کراچی اسلم بھائی کتنے عرصے توں سیٹ؟ میں 1976 توں۔ 1976 توں۔ اپݨا وسیب، اپݨی دھرتی، اپݨا گھر، اور خاص طور تے جیڑھی دھرتی دے نال تہاݙی اور میری جڑت ہے، سرائیکی وسیب اوصیاء کرام، اولیاء کرام، بزرگان دین دی او دھرتی ہے، اور ایں دھرتی کوں شرف حاصل ہے کہ ایں دھرتی نے ہمیشہ محبت اور پیار اور بھائی چارے دا پیغام ݙتا، اور اتھوں دے جتنے بھی لوگ ہن، او انمول لوگ۔ او تاں ظاہر ہے، مثلاً سرائیکی تاں اپݨی ہک زبان ہے مثلاً انہاں دی، لیکن اے کہ کراچی مثلاً رہ کے تے ادھر دا کوئی او مثلاً اتنا نہیں ہے۔ باقی ادھر دا مزہ جیڑھا ہے، او اس شہر وچ نہیں ہے۔ مینوں عرصہ تاں ہو ڳیا، 76 توں میں اتھے ہاں، لیکن پھر بھی دل کرنا سال وچ میں دو ترے چکر میرے ادھر دے لڳدن۔ جی ناظرین، ساݙے نال اسلم صاحب گفتگو کریندے پئے۔ انہاں دا تعلق سرائیکی وسیب ملتان مدینۃ الاولیاء بالکل دے نال ہک چھوٹا جیہا علاقہ ہے جیکوں موضع لوٹھݨ آکھا ویندا ہے۔ اوں علاقے دے نال آپ دا تعلق ہے، لیکن اڄ کل کراچی سیٹل ہن اور پچھلے 15، 16 سالاں توں، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ݙوجھی نسل توں سرکار دی ڈیوٹی ݙیندے پئے۔ تاں ناظرین، تساں میرے نال رہسو، حالی کجھ ٻئے وی لوگ موجود ہن، اساں چاہسوں کہ اساں انہاں نال وی گفتگو کروں اور او کتھوں کتھوں تشریف گھن کے آئے۔ تے ڄلدے ہیں اڳی تے۔ ہاں، اولیاء آئے ہیں، سہرا لائے ہیں۔ اولیاء آئے ہیں، سہرا لائے ہیں۔ دولہا بنے ہیں دیکھو آج ہمارے یوسف میاں۔ دولہا بنے ہیں دیکھو آج ہمارے یوسف میاں۔ دولہا بنے ہیں دیکھو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی جان، آپ کہاں سے ہیں؟ کراچی سے ہیں۔ کب سے آنے لگے؟ 16 سال ہو گئے۔ 16 سال ہو گئے۔ اور یہاں پر یہی ڈیوٹی کرتے ہیں جو کر رہے ہیں؟ جی بالکل۔ کیسا محسوس کرتے ہیں اولیاء اللہ کی ڈیوٹی کر کے؟ بہت اچھا محسوس کرتے ہیں، اس سے اچھا کوئی کام ہی نہیں لگتا پھر۔ اگر آپ کراچی میں ہوں تو اس علاقے کی، کیونکہ یہاں پر آپ کے مرشد وابستہ ہیں، آپ کے مرشد کا آخری آرام خانہ ہے، آخری بیٹھک ہے، تو جب اس علاقے کی بات ہوتی ہے، وہ کہتے ہیں جس طرف محبوب رہتا ہے وہاں سے ہوا بھی آئے تو ٹھنڈی لگتی ہے۔ اس دھرتی کی بات ہو تو آپ کو کیسا فیل ہوتا ہے؟ بہت اچھا فیل ہوتا ہے، جہاں محبوب ہو تو کی تو بات ہی کچھ اور ہوتی ہے پھر۔ آپ کو سرائیکی بولنی آتی ہے؟ نہیں، نہیں، اردو۔ سمجھ آتی ہے؟ تھوڑی تھوڑی جی، بالکل۔ چلیں ٹھیک ہو گیا، کوشش کریں، کیونکہ آپ کی اس دھرتی کے ساتھ نسبت ہے تو آپ کو سرائیکی بھی سیکھنی بھی چاہیے اور سمجھنی بھی چاہیے۔ ناظرین، تساں رہسو میرے نال، ڄلدے ہیں اڳی تے، کجھ ٻیاں لوکاں نال بھی گفتگو کرینے، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ کتھوں کتھوں تشریف گھن کے آئے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کہاں سے ہیں؟ میں اتھے ہی رہنا۔ اچھا، اتھاں ہی رہندے۔ اچھا، سرائیکی وے، واہ جی واہ۔ اتھاں ہی رہندے وے۔ کیڑھی جگہ تے رہندے وے؟ یہ قیصر آباد میں۔ قیصر آباد رہندے وے۔ اچھا، اتھاں مزار عالیہ دے عرس تے پہلے بھی آندے؟ ہاں جی، پہلے ہی آنے۔ کیسا محسوس کریندے وے اتھاں عرس تے؟ اچھا محسوس کرنے۔ تساں بھی انہاں دے مرید ہی وے؟ جی، جی۔ کتنے عرصے توں مرید ہی؟ کیسا فیل تھیندا ہے جݙاں پورے پاکستان توں آئے ہوئے لوگ مدینۃ الاولیاء سرکار دے عرس دے اتے اور تساں انہاں دی خدمت کریندے ہو، سو صاف جی ڳالھ ہے، تاں کیسا محسوس کریندے ہو؟ او اچھا محسوس کریندے ہیں، بڑا اچھا محسوس کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کیا نام ہے تہاݙا؟ صوفی بشیر احمد یوسفی۔ بشیر صاحب، کتھوں تشریف گھن کے آئے؟ سکھر توں۔ سکھر توں۔ کتنے عرصے توں آندے پئے؟ مینوں تھی ڳئے، مطلب، 30 سال تھی ڳئے۔ سرائیکی ہو تساں؟ نہ، مہاجر، اردو ٻولݨ والے۔ کیا بات ہے، تہاݙی عظمت کوں سلام ہے کہ تساں اردو سپیکنگ تھی کے اور سکھر دے نال تعلق ہے۔ اتھوں اے لڳدا ہے کہ حضرت خواجہ یوسف سرکار المعروف منے میاں سرکار دے نال تہاکوں دلی طور تے محبت ہے کہ تساں اتھوں دی زبان کوں بھی اپنایا۔ بالکل، بالکل، حقیقت ہے، کیونکہ میرے مرشد پاک آپ اردو ٻولیندے سن، پر ساری زباناں سمجھدے وی سن تے ٻولدے وی سن۔ اچھا، اے ݙسو، سرکار دا کوئی اڄ تک تساں کوئی معجزہ ݙٹھا؟ کافی معجزے ݙٹھے ہن میں۔ ہک معجزہ سارے ناظرین کوں ݙسو۔ میں ہک واری میں کو ٹورے جا ونڄ کے گھناں بازار چوں نا پان گھناں۔ ہاں، میں ڳیا بازار، اے کوٹ لکھپت، اے کیڑھا بازار ہے تساں دا؟ ہاں، نہ، نہ، او اڳوں جیڑھا ہے۔ حسین آگاہی۔ حسین آگاہی۔ اتھوں میں کو پرچہ ݙتا ہئی کہ دوا جیڑھی ہے لکھ کے ݙتی ہے، او گھن آ۔ گھنٹہ گھر چوک۔ گھنٹہ گھر چوک چ پنسار دی دکان تے ڳیا تے اتھے ہی ٻیٹھے ڳل کریندے پئن حجرے خانے چ کہ یار میرا جیڑھا ہے نا دل امب کھاوݨ دا کردا ہئی۔ تاں انہاں اتھے ڳل کیتی ہے، میں اتھے سݨ گھدی۔ میں اتھے سݨ گھدی، میں امب گھن کے آیا۔ تے ہک میرا پیر بھائی ہے محمد فیضان یوسفی، او آکھدے پئے ہن، فیضان، اے تاں خوب واہ واہ تھی ڳئی کہ میں تیݙے نال ڳل کیتی ہے تے بشیر میاں جیڑھے ہن امب آپ گھن کے آ ڳئے۔ اے وی معجزہ ݙٹھا ہے۔ اچھا، اے ݙسیسو، حضرت خواجہ یوسف سرکار المعروف منے میاں سرکار کتنے عرصے توں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ انہاں دا قیام ہے، کوئی ڄاݨدے وے انہاں دے؟ تقریباً جیکے ساݙے علم وچ مطلب 70 سال تھی ڳئے ہن۔ ہاں۔ 70 سال تھی ڳئے۔ تہاکوں کتنا عرصہ تھی ڳئے اتھاں آندے؟ ہاں، 30 سال۔ 30 سال تھی ڳئے۔ اچھا، ہݨ ماشاءاللہ کیونکہ ہر دور جدید دور ہے، اڄ ہݨ اگر اساں ڳالھ کروں تے 15واں عرس جیڑھا ہے ہݨ ایں ٹائم لڳا ہویا ہے۔ اللہ تعالیٰ پتہ نہیں اڳلے سال کون ہوسی، کون نہ ہوسی۔ اور اے ݙسیسو کہ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، کیونکہ اولیاء کرام، اوصیاء کرام، بزرگان دین واحد او ذریعہ ہے جیڑھا اللہ تے اللہ دے پیارے نبی دے نال ساݙی ملاقات کرواوݨ واسطے، رابطے واسطے ہک واحد ذریعہ ہے، تاں کیا آکھسو؟ اولیاء اللہ دی صحبت دی جیڑھی ہے نا، دید مرشد تے دید کبریا ہے۔ اور اے اولیاء اللہ جیڑھے بھی ہن، اپݨے نال اللہ اور انہاں دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شریعت دے احکام ݙیندے ہن۔ شریعت تے چلݨ دا حکم ݙیندے ہن، نماز پڑھݨ دا حکم ݙیندے ہن، قرآن پاک پڑھݨ دا حکم ݙیندے ہن۔ تے نالے ہر ولی نال محبت اور عقیدت دا ملݨ دا سبق ݙیندے ہن۔ جی، اولیاء اللہ جیڑھا ہے، اللہ اور اللہ دے پیارے نبی دے نال ملݨ دا ہک واحد ذریعہ ہوندا ہے۔ جنہاں لوگاں دے دامن دے وچ کجھ نہیں ہوندا، جنہاں لوگاں دے دامن دے وچ کجھ نہیں ہوندا، تے او کہیں نہ کہیں ولی دے لڑ لڳ ویندے ہن، اور ولی دے لڑ لڳݨ توں بعد انہاں کوں کتھائیں نہ کتھائیں منزل مل ویندی ہے، انہاں دی دنیا اور آخرت جیڑھی ہے او بہتر تھی ویندی ہے۔